السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ انشاءاللہ تہاݙی خیر ہووے، اللہ تہاکوں خوش تے آباد تے شاد رکھے۔ دوستو، تساں میرا ݙیہدے پئے یوٹیوب چینل ادبی سوچ، تے تہاݙیاں کمال محبتاں ہن، تساں بے بہا محبتاں ݙیندو، اللہ تہاکوں سلامت، خوش تے آباد تے شاد رکھے۔ تے ایویں ہک دا ہک ݙوہڑا تہاݙے محبتاں دی نذر، جو نہ پیت پریت دے دعوے کر، کوئی کہیں دی پیت پلیندا نہیں۔ نہ پیت پریت دے دعوے کر، کوئی کہیں دی پیت پلیندا نہیں۔ میں ہر کہیں کوں ازمائی ٻیٹھاں، کوئی بھل تے بھال بھلیندا نہیں۔ اتھ رشتے ہن پر مطلب دے، اتھ رشتے ہن پر مطلب دے، بن مطلب کوئی الویندا نہیں۔ کمال، کمال محبتاں۔ جیڑھا اݨ کھٹ ݙیکھ تے جیندا ہے، او قبر تے پھیرا پیندا نہیں۔ جیڑھا اݨ کھٹ ݙیکھ تے جیندا ہے، او قبر تے پھیرا پیندا نہیں۔ تے اپݨے تے ہا یار بھروسہ، اپݨے رکھیا پھکا کائنی۔ اپݨے لٹے تنبے کھادے، جیب وچ بچا ٹکا کائنی۔ زندگی گزری ہے حادثیں دے وچ، اڄ تئیں لڳا دھکا کائنی۔ اݨ کھٹ حضور وارث بݨسی، اݨ کھٹ مدنی وارث بݨسی، اتھ کوئی کہیں دا سکا کائنی۔ دوستو، شعر چنڳے لڳن تاں سوہݨے سوہݨے کمنٹ کریسو، محبت دا ثبوت ݙیسو۔ اللہ تہاکوں خوش آباد تے شاد رکھے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔